یہاں پہ بیٹھ کر پوڈکاسٹ کی ویڈیو بنائی ہے۔ اگر آپ وہ دیکھنا چاہتے ہیں تو ہمارے یوٹیوب چینل کریم والا پوڈکاسٹ پہ جا کے دیکھ سکتے ہیں۔ ویڈیو اس لیے ہم نے وہ بنائی ہے کہ ہم ٹک ٹاک سے کتنی ارننگ کر رہے ہیں، تو وہ ویڈیو آپ دیکھ سکتے ہیں، آپ کو پوری جانکاری مل جائے گی۔ السلام علیکم یوٹیوب کی دنیا کے دوستو، کیا حال ہے؟ میں آج چھت پہ کھڑ کے ویڈیو سٹارٹ کی ہے، یہ آپ دیکھ سکتے ہیں، اور مجھے بہت ہی اچھا ماحول لگ رہا ہے۔ یہ کچی سڑک، ادھر بھی فصلیں، ادھر بھی فصلیں، یہ سرسوں، ہائے ہائے ہائے، ایسا فلموں میں دکھایا جاتا ہے، لیکن الحمدللہ ہمارے گاؤں میں بھی ایسا ہی ماحول ہے، یہ آپ دیکھ سکتے ہیں۔ اکثر آپ نے ایسی چیزیں فلموں میں دیکھی ہوں گی۔ جو ہمارے باہر کے ملک میں رہنے والے پردیسی بھائی ہیں، سب سے پہلے ان پردیسی بھائیوں کے دل سے السلام علیکم۔ تو ابھی میں چھت پہ تھا، ابھی نیچے آ رہا ہوں۔ سب کو پتہ ہے یار، گھر مجھے ایسے لگ رہا ہے جیسے سونا سونا ہو، پتہ نہیں کیوں۔ او کݙے ڳیو ہے؟ اماں کݙے ڳئے مہتاب، اسماعیل، سانول؟ اچھا، کیا ہے، خیر ہے اماں؟ کیوں پریشان تھی ٻیٹھی؟ بس میکوں کجھ نہ آکھ، میں پریشان تھی۔ کیوں؟ میری اڳے طبیعت صحیح کائنی، تساں میکوں نا پریشان کر ݙتے وے، ایویں خوامخواہ ٻہہ تے بھرا ڈرامہ چا بݨائے وے۔ نہ او اماں ڈرامہ میں تاں کائنی بݨایا نا، ڈرامہ تاں شروع، اماں اصل وچ وجہ اے ہے کہ او خود پتہ ہے بھئی اماں دی طبیعت صحیح کائنی رہندی۔ ابو ساݙا فوت تھی ڳئے، لڑائیاں پا ݙتے وے۔ اماں میری ڳالھ سݨ، او خود چاہندے ہی ایہو ہن، او کہندے ہوسن کہ اساں انج تھیوں، بس بہانہ بݨانے وال ہݨ کیا آکھ سڳدے ہیں؟ میکوں پریشان کر ݙتے وے نا، میکوں کجھ نہ آکھو، تساں آپ دی مرضی کر ونڄو۔ سانول۔ بڑو وݙے وے تساں۔ آؤ سئیں ملک مہتاب۔ جی اماں۔ سیاݨے بڑو وݙے وے تساں، توں وݙا ہی ہو، چھوٹے نے نہ گھٹ او ہن نہ توں، وہی کجھ او صبر کرن، کوئی توں اماں قصور تاں سارا تیرے سامݨے ہوندا ہا نا، او تاں بہانہ بݨائے نے بس۔ پتہ ہے اماں دی طبیعت صحیح کائنی، پریشان کر ݙیندے میکوں۔ کیا حال ہے سئیں؟ سکول کائنی کھلے؟ ہاں؟ کیا ہے؟ سانول، او ویڈیو ایڈٹ کیتی پوڈکاسٹ والی جو ہم نے بنائی تھی؟ ٹھیک ہے؟ منہ کیوں لہائی ودی؟ کوئی سمجھ نہیں آندی یار۔ اچھا، تہاکوں سمجھ نہیں آندی، میکوں تاں سمجھ آندی پئی ہے۔ ساری میکوں سمجھ آئی، اوندی پہلے دی۔ ہݨ دا کائنی اماں، ترے چار ݙینہہ کجھ کافی ݙینہہ تھی ڳئے ڈرامے بݨائی ودا ہا۔ اچھا۔ جیڑھا کم کھینا نہ ویڈیو بݨیندا ہا، نہ کوئی اپݨا یوٹیوب دی ویڈیو بݨیندا ہا، اوندا شروع توں روح ہی ایہو ہا۔ چلو، کیا آکھ سکدے ہیں۔ تو فرینڈ، آپ سب کیسے ہیں؟ کمنٹس میں لازمی بتائیے گا۔ اور میں نے آپ کو کہا تھا کہ ہمارا سلسلہ جو چل رہا تھا کمنٹ سیکشن کا، وہ آپ کو پتہ ہے کہ ہمارے گھر میں مسئلہ ہو گیا، اسی لیے میں کسی کا بھی کمنٹ جو ہے وہ شو نہیں کرا سکا۔ میں اس کے لیے معذرت کرتا ہوں۔ انشاءاللہ کمنٹس کا سلسلہ جو ہے وہ انشاءاللہ سٹارٹ کریں گے، لیکن تھوڑا سا ماحول ٹھیک ہو جائے۔ ہم خود بھی بڑے ڈسٹرب ہیں ابھی فی الحال ہمارے گھر میں، آپ لوگوں کو پتہ کیا مسئلہ ہے؟ او، کیا ہے؟ اے کیا سئیں؟ یار، ہک میں ملواوݨ چا آیا، روندا ودا رہندا نا۔ یار، تیکوں پتہ ہی ہے، سجا ہیندی وجہ توں تاں او مسئلہ بݨیا سی یار۔ یار، میں ٻال ہے روندا ودا، اماں میں چاہیے، میں چلو مل جوڑ گھنسے۔ اچھا، ہو جانے، ہو جانے۔ تساں بھرا لڑے ہوئے یار، نکا ٻال ہے۔ بھرا ݙیکھ، منہ ݙیکھ لائی ودا۔ منہ لتھا ودا، میں چلو میں ملواواں۔ یار سجا، تیکوں پتہ ہے ہݨ اے مسئلہ ہیندی وجہ توں بݨیا سی یار، او انج تھیوݨا چاہندے ہن، توں ولا اوکوں چاتی تے گھر گھن، کل کوں ول کوئی ڳالھ کرے، آکھے بھئی میرے پتر کوں کجھ آکھے نے ول۔ اماں ݙٹھی، میں تاں چا آیا، میں چلو ٻال کوں ملواواں۔ اماں ہݨ تاں پیارا لڳدے ویندے، جیلے چھوڑ تے ڳئے ہن ہوں ویلے تاں کتنا تساں منتاں کیتا ہوے؟ ابا، میکوں تاں ہکو جتنے وے۔ توں سجا میرے کنوں پچھی تاں ہا یار، توں فون، بندہ ڳالھ تاں کہیں کوں کریندے یار، توں وی ٻال ہی روندا کھڑا ہی۔ توں ڳیا وی تاں کیا آکھے؟ میکوں کجھ کائنی آکھے، او کوئی ڳالھ کائنی کیتی۔ میں حذیفے کوں چاتے روندا ودا ہی ݙاڈھا۔ میں ٹرݨ پیا، میرے رلے آیا پیا، جُتی ݙٹھی کائنی پیا ودا۔ جُتی ہے ہی کائنا، ٻال ہی روندا کھڑا ہی۔ پالا ہے، چلو تساں لڑ پئے، بھرا ہے، چلو اے بھتریجا ہے، چھوٹا بھتریجا، اے تاں کوئی ڳالھ کائنی۔ اوݙے ٹھڈے پئے، اوݙے پیر ٹھرے کھڑے۔ میں تاں چاہیے۔ یار کل کوں او کوئی ٻی ڳالھ کر ݙیوے، آکھے بھئی اتھاں گھن ڳئے، کیوں چا تے ڳئے ول؟ یار تیکوں پتہ تے، یار او انج کیوں تھین، تیکوں پتہ تے سجا۔ میں ڄاݨاں تے تساں یار ڈرامے بݨیندے وے، توں ہی اوندے نال رل تے یار۔ یار میں ڄاݨاں تے او ڄاݨے، تے کوئی ڳالھ نہیں کریندا، میں ملوا تے چاہی ویساں، یا کھیسو تے ودا رہس۔ بس مہربانی کر یار، توں بس اگر ملدے نے ٹھیک، مل ڳئے نے تے بس توں چاہی ونڄ، مہربانی کر۔ تے این تاں ایویں نہ کریں یار، توں فون تاں کریں تے بندہ پچھدا تاں ہے یار۔ کل اتنا ڈرامہ کیتے، اماں نال لڑے، چاچے نال کتنا ڈرامہ تھیندا پیا ہݨ اڑے، توں تاں ہاویں کائنا۔ بعد وچ تیکوں ساری ڳالھ میں ݙسیاں بعد وچ۔ چلو یار، ہݨ ٻال دا کیا قصور ہے؟ سیاݨے تھیو، شریک ڳالھیں کریندے ودن، او بھابھی وی نہیں راہندی، او وی منہ خراب کیتی کھڑی، پالا۔ کیا تھی پیا، چاہی آئے تاں ول ہݨ آئے تاں ٻال تساں ہکو جیہے بھرا ہے، ہکو جیہے ویچ لے، جو تھی نہیں ول کیا تھی پیا، چاہے تاں ول۔ بھتریجا ہے، میکوں، توکوں پتہ ہے، میکوں جان توں زیادہ پیارا ہے، لیکن کل کوں بلیم نہ لا ݙیوے۔ اچھا، کجھ نہیں تھیندا، چلو، منہ بخار ہے، ڳالھ کیتے سے۔ یار، سانول، کل توں اوندے تکھے بیٹھا تھی ڳیا، یار، اوکوں او مارے سے، چچا عاشق اوکوں مارے نہیں سی۔ چلو، میں ڳالھ کریندا کھڑاں، وݙا بھرا ہے، میں اوکوں اکھیندا کھڑاں، توں یار، سجا، کل او ایکوں کٹݨ پئے ڳئے، اڄ توں اوندے اتے چڑھدا پئیں۔ یار، نکے بھرا ہن، ہنیں دے نال یار، کیوں؟ تیرے نال میں ڳالھ کریندا نہیں کھڑا، شریک ڳالھ ہی کریندے ودن، میں تہاکوں سمجھے نا، او منہ گندا کیتی کھڑی، سویرے او ویسے پئی۔ کون منہ گندا کیتی کھڑی؟ بھابھی منہ گندا کیتی کھڑی، سویرے۔ او ایویں ڳالھیں چھڑیاں۔ اے ڳالھیں۔ ڳالھ سݨ، نہ گھر پٹو، نہ کوئی ڳالھ کرو، اوکوں بخار ہے، او گھر ویسے پئی، ٻال رل ویسن۔ چپ کر تے، اے تاں بکھاں پوندے اڳلے دفعہ۔ او کیا آہدے؟ او کیا آہدے؟ اوندا وی تاں اچا، کھڑ کھڑ، اوندا وی تاں اچا ڳالھیں نا۔ یار سانول، میں وݙے بھرا نال ڳالھ کریندا نہیں کھڑا۔ اچھا بس یار، بس۔ کل او بکھاں پئے ڳئے ہوندے یار، خدا دا نام منو۔ میں ڄاݨاں تے نور دین ڄاݨے، توں کیوں آہدے بھائی دا تے ڳالھیں کرینی تے میں ڄاݨاں تے او ڄاݨے، اماں کھڑی نہیں۔ اچھا، ڳالھ سݨ۔ اچھا، او ہݨ کیا آہدے؟ ہݨ او کیا آہدے؟ میں آکھیا نا بھئی چلو چھوہر کوں میں ملواوݨ چاہیاں، تساں 100 ڳالھ کر ݙتے، ہک نہیں، او بھائی دا ہے۔ او مل نہیں کیتے سے ہݨ، مل نہیں کیتے، میں چا ونڄاں، واپس چا ونڄاں اوکوں۔ ہاں، چا ونڄ توں، چا ونڄ۔ سݨ گھدی اماں ہݨ؟ چا ونڄ۔ چلو ٻال میں چا آیا اوکوں۔ گھن یار، توں چا ونڄ، چا ونڄ بس، چا ونڄ گھن۔ او کیا آکھے؟ تیکوں آکھیس چا ونڄ۔ چلو صحیح، میں چا۔ کھڑ کھڑ، او تیکوں آکھیس چا ونڄ، ملوا۔ یار، او 100 ڳالھ کیتے، تیرے نال میں ڳالھ کریندا نہ کھڑا، او میں ڄاݨاں تے او ڄاݨے۔ خدا نور دین ڄاݨے تے یار، میں جیڑھی ڳالھ پچھدا کھڑا، او تیکوں آکھیس ملواواں۔ کھڑ کھڑ، اماں، او آکھیس ملواواں، او چاتیس تے بھائی دا اتھیں گھن تے آ ڳئی توں۔ یار، او نہیں آکھیس، میں چلو نکا وا۔ سجا، یار بس، ویکھ، دماغ زیادہ خراب نہ کر، توں لکھ ویری آپ جی بسم اللہ تے اپݨا گھرا ہے، گھن ونڄ توں بس۔ نہ، نہ، ݙے، ݙے، اماں ݙے، بس۔ میں نکا بھرا چا آیا، چلو اور تیری ݙے۔ میں چا آیا۔ چلو، چھوڑ، چھوڑ، میں ہݨ اماں کھڑ ڑی۔ میں چا اماں کل کوں ٻیا ڈرامہ بݨا ݙیسن، بلیم لا ݙیسن۔ تیکوں پتہ تاں ہے۔ کھڑ اماں توں۔ کھڑ۔ توں میری قسم کھڑ۔ قسم ݙے تے منا کھڑ۔ ونڄ توں۔ بس ملیا پئے۔ کھڑ۔ چل وے چل۔ نکے نکے ڳالھیں کرݨ پئے۔ توں گھن یار ونڄ۔ اماں، میں قسم نہیں ݙتی۔ نہیں ویندے، چاہ پاپ ݙلانے، ݙلانے۔ ونڄ وے۔ تماشا بݨائی ودن تے خود۔ فرینڈز، آپ سب کے سامنے وہ کل کو تماشا بنا کے گیا تھا، صرف اسی بچے کی وجہ سے میں نے اس کو ہاتھ تک نہیں لگایا تھا۔ آج سجاد اس کو لے کر گھر آ گیا ہے یار۔ یار، ان دونوں کا مجھے تو لگ رہا ہے کہ ڈرامہ ہے ان دونوں کا، یہ ہمارے ساتھ یہی کر رہے ہیں یار۔ وہ الگ ہو گیا ہے، اب بات ختم ہو گئی ہے۔ اب اس کو لے کے آنے کی یہی وجہ ہے نا کہ ان کی لڑائی، اب وہ جو چھوٹا بھائی ہے نا میرا سجاد، مجھے لگ رہا ہے کہ وہ بھی ان کے ساتھ ملا ہوا ہے۔ پتہ نہیں کیوں یہ کر کیوں رہے ہیں، میری وجہ سے ہی کر رہے ہیں۔ اب وہ کہہ رہے ہیں کہ ہمیں گھر میں کوئی کمرہ بھی دو، آپ لوگوں نے یہ بھی بنوایا ہے اور یہ بھی بنوائے ہیں، ہمیں بھی کوئی کمرہ دو۔ یار، میرا دماغ خراب ہو گیا یار، مجھے کچھ سمجھ نہیں آ رہا کہ ہم کیا کریں اب۔